Buy one no light, buy one no light. He was Allah, Allah will do it. Why are you calling to Islam? Why are you calling to Islam? Allah is the one who is on it. Allah is on it. Buy one, buy one no light, buy one no light. Buy fear, into the mat. Allah will not harass you. Aniga, sabdan isan sana illa hadda ma alwasin aniga. Wili ma gursalin iwaran adiga maxay iga dambeeyay ما يملينا
hadda halaas mid kamid ay leeyahay hadda halaas mid kamid hadda ii sheegi leh qof aan u sheegay wa wa qosna laakin misaad keenay baa misaad keenay jacaylka ma qiimeyn ma ya baa may bas bas seeku guursan karta seeku guursan karta ala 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 baba guursanile abaay bas bas intaasale kale gaarto ahdi malaha habashida al maqjiri koble ahdi malaha nak wa ma sunta maya bas ba salaama halaanka baad ma kula hadli kariye maya maya bas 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 intaasale kale gaarto ma salaama ma salaama bas ma kula hadli kariye halaanka baad bas salaam أقول سلام كنا وراسي كنا وراسي كنا لا لا وراسي كنا وراسي كنا تعبكي وقصاني أفتن سأقول خوستها ودوجا ودوجا أفتن قلبي الأوبح ودوجا أفتن قوان هل هو كيك هل هو تستاه لي هل هو تستاه متير أفتن ودوجا سنكون دوجا ودوجا هاي يسك وأراسي إلما دوي كلها intaasan ku samreeyay oo aniga iyo reerkayga aan lahaa alle lahayd oo family-geyga ama maalo bal reerkina buuq iyo wax walba aniga reerkaygi family-geygi ayaan tan meel ku suxran oo dad ilaa naartan maxaan ku dhalaa qabto ee ma ku dhalin ee halka joogto ee waxba dhid balaadna lagu dhaam maalo dhigan ka fureysta adna waxan ka kar la ahay wiilkaas xunka ay meesha joogo ilaan halol buuxdo fi khanaanka xisaali rabo walaalkay le ma sheekada meel kale ba ka balo shaabe mi sheektido ha shacbo warkii si madri maalinka dhalo oo aad ina ma dhalatay maxaa ka ogtaade maxaa ka ogtaade maalintii shan sano is qabnaa ani ade illa maanta ani la isbitaal tago ani la isbaaro ani la daawo khaato ani la kalmaat raatiyo allah wax ka saraadi allah quraan ka saaro ama kaashi mid farmashi hatta tagto halka miini gartii sub soo galatay ina ilmo dhalno oo maxaa ka doona mar hadii lagu yiri kuma hagaa yar hadii lagu yiri adiga tahay had soo hadii lagu yiri kuma hagaa yar ma aha سيما كانوا ميل كدون انا الهن طبا انا الهن طبا الهن طبا اكسين بو دغويو انا لي دغويا مالك سديو تاغيا سيما ما حكو خيره حد ادو لو دغويو شيكا بي كانت انا ميل بانس كغه سو اودو كويي انا صور كاغا ميش ادو بمرويو انا ولال كي واك وي ورك حد انا ولال كي واك وي انا حد هذا قيلي بو ما دوناي كل ما ترسنايو بو مكو هيان مايا كل ما ترسنايو bal fiiri ninka dibku nagu hayo ninkaas guriga ka baxo ana hayn soomaaha ana hayn soomaaha inaad kala dooratan duuniya aniga aan yasaga mid mal kala dooranaysa taas aad meesha keentid adiga le bixisid walaalkay le joogay masasa yes wiil wala dhalabo walina wala guursada laakiin walaal iib waa lagu way wax kale ma ihaysa wiil iib waa war kale ma ihaysa maanta hadoo sheekadaada warkaada meesha marowso walaalkay waa iyaha cadow iyaha maano iyaha ha isamaada ha isamaada anoo ila dhashtay shuu dakhalak ana hadda qonaha marka reerahay aan meel ku soo oo dadka ba ilaan ku haysa ba dadada ilaan waa uqdaday san tahay waxa li geed geed meel fog kama aadamrihiisu isii madaxayga dahraanay anigu dadka ayaa soo qoon dadka kale ma noheen reer iyo xeerii dhaqan baan u leenahay xeerii dhaqankeenu aan ku isku kula nimid yaan kula baxay dhaqan hadda taqaan saa uma dhaqmi laheen ee socod ma yaan kuri saa balaay uqdad badane ciib ku dhalaaleen ha naagta ma dhashaa leedahay wixii ilaahay caadil ka aroor ku siiba ila caloolshaad ka buqta ilaan min calool ka buqa aniga ilma ka raadiyahay min calool ka buqo ah ilma ilaan ka raadiyahay war ilaan tanu kalena waa jirtaayada wallahi adduunyo dad waa isbedela daaq baa doosan waxad looyebo asku dal dal mooyo ee aduun ma hataa lahe war kala ma sugeena ee maxay si aro shaqo ilaya wahda
أنا بيدهي لحالة لها ودوغة اللهم حريصته وأروسي قف مشين كلها جعلك قف مشين المهم مشين لك درسك مشين نيك مشين نيك واسك أروس تبع سمع أروسي نيك لنا زعل من هذا الله أكون حريصت يمسكني سبع أسبوع الله يكون حريصك بعد هطلع صايو هذا الله يكون حريصك قل بيجي أوبا واشي عمبينا ودوغا كأنا واشي يطلق أنا حتى كأنا واشي ما هي رفاسك بالعزو ودوغا أهو أبوها صباح صباح ميا سعدي دلال وقت ما توصل دوجي وقت سو دوجي مين راعي بس قبل يا ماني مي ماذا صباح شو ما كل متى وقت متى يا دنسي وقت متى نحن وقت متى وقت وقت متى يا دنسي وقت متى يا كدر يا ساسي يا ماي صباح والله كيا بتجعلني صباح سعدي جاي لي يا دلي وقت متى يا دلي اسمح صح أبو بي صغر باي
nin kasta adduunkan camalkiis geesta la tusaa
دولمي كمان توحك لي أو دون كان الجوع أو إذا أصلاً مركي لما بره إلهه استحبرك سوريك تدي الغاو دولمي أو كاسو بحاي ما أنت معجزة وقدام بس تاسلة بقى دون كان وحكل أو معجزة القوم جرت ما أنت إلهه حس كاسو بحي دولمي قال يا واي دولمي كسكداف دمر كان أبع لبيسيت كسكداف مسكين كان أجوك لبيسيت كسكداف واكنا هذا فيري نما رك أو فعلا كبك دبين هذا واكنا أوين علاش يهورنا ولاكيها أوين أوين أدس بإلهي هتا عافمات كسي مسكين تس عفس ويدسو إلهي عفس ويدسو ويل فرصة هاي سا نفط واقو جرتا شالا هديد بنفطك بحنن كوان اي كوكا سيلن الحمد لله مسكين تس إدن كي يوم حاسو جي أباي أنا واح إدن ما بروقي أخلو هاي عبا مدوى ليماغي بدما مدوى أماس كروتان وحي هاي موبي جين مية إنسي مية سان فيل دي I am a good man. كي إلهي كعبسد هذا كذب الله كذيقه إلهي كعبسد عضو بلن إيخات بلن إيخات هرت دعوة مر تم بين الدحان جمينج أو جوز جبهينج أو سانس كده ميسي لا شيء واحد عوانا كل أنا لا عف ما لا يصير مركز تبوان على ما ترى أنا لا مركز ما قمر يكو عفيس ما قمر يكو عفيس ما قمر سور ليه سرال أحاول ليه ما قمر ياخذ يكو عفيس إله ملك هذه مر عن قلب مخلد كي واقر واقر صن طيب من آدم من عم كوجش كي مخلد إلهي واي سوى يا كل شيء هذا المهم إذا عف ما كان مهم أهبه هرت الله بعافية كبرت هذا إن شاء الله بوك هذا برمضان الله كذا ليكو كعلم قاضي كعمل قاضي إن شاء الله سبرك سقط الحين تون إسوك إيه أنا كبرنان كي إيجي أو توري أو دير وقولي تي وقول دير تي قادمين كي قاتي أو برنان كي إلى عادي أو صاون إفطورة أو بعد وتو أو إذا هاي ودوجا ما فيو قرانا كسارة ما فيو به بقول تمني أفرتان كسارة والولتين أو كودرة ما كشر باي إيش بعد ما رت بعد يورا عد أصلي هذا واحد ودوجا بعد مواليه قلبيجيجا أي أساس يشجع إن السمية أنكو خلنا كلام بس نحكي وحس ما يصير هاي ترى نت أول شو هاي ترى نينا يا كبو إن أنتو أكل ربع قارمي أنت إسكن هبين فيسبوك أكل هاي قارمي أنت هذي تعلم تيجي هاي فيسبوك كان فري هاي فيسبوك كان صار فري لا سعدي جلاني إن جلاني على أكلياتي هاي إسكون سيا أكو خلنا هاي خلنا كواح واقف توي دي انا وايد دي ايه نفس الكلمه ايه نفس الكلمه اتكلم حاسس كل وخلص اتكلم ايه وايد ما قصه اتكلم ما قلنا هاي هيك ترى وحتي برجلو واكو جعل عليا انت كل عدي كم واي ابو ما قبرت ابو وايد قبا لحين قال هسه شو بقول شنو انت هو اوجل علي انت هو اوجل انا ما قال نبي قالك صلاه فرما تموت ما نبي قالك صلاه الله مصلي عليك مكة waa duuga baay baa waa ila hadda isla hadalka asa isla hayo waa imay jeeyay mar lix cunug haday dhashay allah oo allah oo khayra dhah soddon sano ku sugeysa soddon sano naag oo nin sugeysa ma jirto allah uu ka dhurka adig ma uu ka dhurka adig oo waaqa ma uu ka dhurka maya runtu hadda wax soo duugay taasi waxa buurmeen taasi maya taasi waxa buurmoosa taasi afadna taasi waxa buurmoosa abaa wax soo duugna taas wax soo duugna ani ma ka ma walla waxa buurmo ku sheegay وأنا أقول لك أنا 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 أقول
وحنا قال لهم لا أنا أوكي أي ما أدري كنا بيوالك وأسبدلني شغلة يمسك على أنا بقى يسح أبو هذا حتى دأسك أروس لا إذا دأ أروس لا دأ أروس كم أروس كم أفضل ما جاب أروسه أروسه أنا إتعرفون تصور أروسه وأروسه أبا صباح صباح أديك أنا مسيح نسيت لا وحمسيح أنا طالع أنا جيت أبمر وحمار ما يسق أقبل وسعر عمل أو غوري عمل سام تم جيتو الله أنا سام مطيع مشكوك هذيلي أبا هبي أنا سام بقصير أبا سام أي نوت يا أبا نوت كيف أصلا هذيلي مشكوك بحوي مشكوك بحوي مشكوك بحوي المهم كذا على مكلا سويت راح حاط ببرق على كيمو بدأ تصب تدق معاه يا باي صح صح أنا قص لي ولا مش ولا مش الإنسان الله كحاي شو ضحك على هذا أعوذ بكلمات الله تامات من شر ما قال شو شو ضحك يا باي صح إلى أهني إذا كنت صح وألقى صوت له كقيران إلى هيا قصيو هيا هيا باي صبري صبري الحمد لله والله بالله انجليزي كان ديبو انجليزي وحا كان له سو كي كيف فور كهاي هل الحوليس والله بالله انت وصل جاك قشتي انت وصلت ما شاء الله انت طف لي صبرتك تكحل ايدك مديره ما تي تكحل ايدك تكحل ايدك مكي دفجرت مكي رينا صح والله بالله حوالي تكون تعمل ايش عملها هذا كنت الان بسم الله يا حبيبي يا سوقي حاجه بجديه ويا بنا هاي بجديه صافي هذا اوكي يا تايمان الحمد لله شو تاسف حاجه ترى هذا ابن الصفراي كي ولا يجي سيدي ما هو مغلي جري فرنيس قبتي سبع جزر صوص كراي هذا هو مغلي ساعة عمل ساعة ترى ايه لا تصور بجيف على بي بجيف كي ايه لا تصور كيس يا خي ايه هذا سعيد تاي ان تصور كيس اسكو برجنيني هذا ولا كي ايه سعيد تاي بلال بس عم بلا ما له يعطي فيه عنده. بكي واحد يغلين توقع أنا وكسر موجود فيه. نحن كفرين هون. وصفي البني. هلا عيشة وسبع سبع جنات. حاول تيجي عاو. ما بحب. شغل مزاي. ما أوفي ماشي إسكا بحب. لأن أنا نول جريجي سجوا بحر معقول مع هني. خلي يروح بلا رجل. أنا بحسي أنا برس. بحمتي ابو ريا وسايس هي ما حد يرمك سيسك بوري سكا الدرك بات ابو نيكاس مسكين بي ما قلت انا كذا نيكاس انت قال لي هلي هلي صار لي نيكاس نيكاس مسكين كاس على سنه سقطتين وشوف فيك ما حصل لها شيء ما حصل لك انا انا صح علي لا سنه سنه لو بده ولا هاي انا سخبني منك دي اركض منك وما اهبط وصيبه ما اهبط شيكو الكانب ولا القاع انت محسك صدوني ولا القاع المهم حيسان اهي تريت علي قعصدي انت وحلو جوقني افارلس بيقى القلب ما حسب جرى شكس انا اسكن في نص مكان بما كوش جيل ديكي شنو قلنا ولا القاع المهم ما تركيسا ولا القاع سان ولا القاع سان ولا القاع سان ولا افكيس كل قاع ولا القاع لس كجرا ورين تدي ولكن حتى بيجي ما يمسكين قلنا ولا قريسا ولا القاع في اماني ها بعدين بكل وقاحة أما أنا أم ولاك أستاذ. أدل محاجر مرك. إيه أقلك دواء ده أول بمحاجر. جن ما قبت هذه ساعة ملك هذه. محاجر أخا محاجر أخا محاجر. اسمع خالد هاي ولا كيما بناك بيجي لهاي. وركز ما يسوى ده مرك أنا هذا. كان هو عيد النت والله بالله. حكوا عيد النت. هو عيد النت. ولا كبيح أنا جو غيا. مع سنين مو كاس معك نيم ما. سوى. أنا واحد استغمر. أنا كل واحد استغمر لأني كله. أنا كل شيء قال. وسبق المسؤولية قف أولا. سيدقيس إن استصق له هطلة. وحرم أسك شيء. إلما أصدق هطلة. مسؤولية. جرس مسؤولية مني كذا. إذا نسأل لكم دري وأنا كل شيء. حسيت أسمع برتين سومالي. سيدقيس سيدقيس كل شيء قلي فيلا كل شيء فيلي. أنا قبل كان موجود كذي. بس إنه الحمد لله شلي ما أنتوا كان في أنا إقامتي ما أنتوا سأكر واحد في كلام برد. ركبوا كاس إلى. سيدقيس. تزوجي سبحان الله كنون أنا بحاي مرد هذا حصل هو كبير أو قوي وين اللي فلجار كوبي نيكاس أدور كيس وح مهاس ده هل يصفل يدي وقال هذي ورقة ضل ضل هي نيك اللي هي فعلة ولا كيف فعلة محس لي قبها وركيس ور على إله البوح كست أو سبر هذا ما أنت أقير وحس مقدر صدق بس دعني عرفنا مس مقدر صدق لو بدينا جايشين كل يعني وح أنجح لنا كل وح أنجح لنا ليس ليس أنا أقول يا ندم أنا وحواي دنيم آه مرد كسنو وش أدمي قف دمي سماله اوكي حد انا حد انه حوالي ولي ولي وحوالي جان ساي 60 مو كان اي محلوم كان اسكناف انا قبل وين كان هاي والله كان حاف ما الحمد لله كسنو
شل إيمان تأوكتاي مركان جندرا سكرية رفاقي أوك سكرنا هذا من وين هو بيعلو أوك سكرية مكزنو وركم حسكون نوجا نينكاس نكاس مدحي أدو سين الباب أكبحنا لك وعسير دبان كان قول سد حرب ينس إلى لابي وصاب أني لها دبان كان قول سد يه جك كامه لني إيه أني قد كاكا قوصو فرع يانو حرب كسر مروح يكلي أدو حليقا مكوين المالي أدو حليقا مكوين مولود دار دهاني بيس على اتحاد وارتو حواء إنس بقلا فيها مكسنو أني واقع كوين أحد مكسته مال سيديجي وكما غير هنا أنا نجيبته تمير كي ميسيناي مكسلين ما أكو شيء قا أنا قا مركز تو إيه أنت أكو بعنا وصو عنا وكو معنا قولي وقولي إيه هواي مركا وحنكربا قولي هاي قا إن أنا برد كل قط مكسلين سعد أنا بلاه أنا وابح كوده وأنا قد دار حاج جا قا كذن بي قولي هاي دقو إن أنا برد كل شيء إن شاء الله بس كسر بابا شاء الله بس كسر نقط وابا بحي وصل يا تتجو سيان تتجو سعد يا تا وصواب بحي ما بتجوعها تقلاص وايد مني كان ما تقول منكي ولا شاوى مش منكي زين كذا وركي يقول يا بحي صوب عشان دور في هذا الأكسين مركز أسكت دلني ما راح أسكح نوجي أنا هذا وحي تريسي ذي بح هبرتين مرلبات مقولة لي سيكاس مركز أسكنا خبر على الشيء ما تقول إذا سنة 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 وركا أمودا وريجي يوم كل شيء قا بري مكان ما ذا حاجة وقولي جوينا ما نروى هاي مع السلامة ما تونا هالشيء نقول بأنا inu madaxay digaar u liya meel ula taagnaayo dadka waa kugu soo furaya in la dhaay ma ba oga bo maskiin aniga qaldamaayo kayn mooday qafo qori hoos ka noqlo taqahaya ya gudaha oo aniga qaldamaayo in mooday qafo qori hoos ka noqlo taqahaya taqahaya gudaha لين هواك اسكت قيامدا وحبك لي هي اورن قروحك الله يهيدين وحبك لي هي اورن قروحك الله يهيدين افتر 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 كوبو قصبه